بابا سجل بابا بكلاب. بابا وين تروح فينا؟ راجعتك؟ لا والله. شلونك؟ شلون صحتك؟ عافيتك؟ الله يخليك. الله يخليك. لا لا عادي. على الدينار. صغار بيت زوج؟ بيج نخل 10 خالة. شنو 59 فرقة. اشوف انا اشتري الخاطر. انا ما ادري. شيل معاك شيل. وين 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 الولاد؟ ما طيب التاج. حسن جايك جاي. واجد لطيف. لو خابط مطالب وياه؟ ما عندنا ما والله اذا مو هندي شامل. هاي ضربه بابيض سلفر. ها؟ ايه سلفر زوجها ابيض غير. انا عندي مقطع فيديو كم مكتفات ابيض. السلافر مكتفه بابيض. عندنا مقطع فيديو كان بلا شغل فيها. لا. لا هو شاف من الولد. 100 قال ليش بلاج؟ انا عندي بلاج. ايش ما تاخذ كلها؟ لا انا عندي بلاج اشوفك اياه مو هيك بس ازرق. ايه واحد ابو صفة بس هيك بعد. انت شنو طيرا والله. ان شاء الله نجي راح اجيكم ان شاء الله الجمعة تجي سوق الجواد، يعني نسوي لك ندلم هناك يم السوق. نسوي هناك مقطع نسوي على اليوتيوب. دامك ولد يردون طيور لو فش قاعد لك محل هناك. ان شاء الله انا كل جمعه ان شاء الله اخابرك لو اتصل فيك ان شاء الله نلقاه. ان شاء الله. انا هسه واحد قال لي هو ال silver هذا اللي يطلع يزوج ابيض ب silver احمر ذبن هيك. بس بعد انا قلت لك صافيات احلى. ايه هسه شفت وحده هنا مثلها بس اصفر مضربه، لان جسمها كله مو جسمها بطنها حمراء. عندي والله 20 واحد 25 واحد. والله دور هيك. والله اصبر هيك. ان شاء الله نلقى وجهك. والله هاي طيره هاي طيره هذا مثل ما شفتكم مصريين على السلاح والحمر. هاي لا شنو؟ شلونك ابو عباس؟ طلعك على اليوتيوب؟ لا عادي. طلعك؟ طلعك على نشر على اليوتيوب انا. منو؟ ابو عباس يبيع مي وشربت بيبسي، دعم للقناة. لا والله تدري جاي القناة شوي شوي تصعد بفضل جهود المشتركين الجدد. علينا شباب انتهى مقطع الفيديو، لا تنسون اللايك والاشتراك.